سلام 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 أبكون فرعة عالم ترحبكم زلكم تخطاتلتي أفند ميديا وقعد حان متساقم دابلكو أبزلكم مون سناي سلام كتلو ناتمنخو نقولكم كنأتون كلنا نسمعون كلنا دماني كيرن الصعومتان لايك شير نداقبرنا نوتينا نسمعين عن دابلكو مو سلام تقبلوا حفتكم سنة بوايت حرية هلا أفندي كم وانا يرسع كنا سعزب كعنا زابير وتروس تمسكنا خبرني يكون دابلكو لو مدما حصر زبالة كل جزء ببيتك خاخ الجمر زلكا كابنا يكالوت بيت مجماري لي زعمن سلازيتي وشتي هاجر زلو زينا أهجرو زينا وكن سمعنا كاو أنتي مسل تعزبنا رينا نشي من البعض مرداتات ويمجلسي بعقمي جرد ما نرتكال حزي زلخو حصر زبالة زعباتات كن كيدنا حبايبي سلازي كموترو كاب إرتي في جميع رادمان كلنا يطبعن ميداتات نتبع عيني بالكم أون أفند ميديا تفلت النت نخلوها نقولون مزرقح أي تحمقوا كم موترو تقبروه كتصروه كلكم يدلي أبلات أفند ميديا بتكونوا تدلي دما أبتي جوين وي متقلب زبلت أنا يسألي لوجو زولو أو مطوع أبلات كونوا جزانا نعبيب لكم ما سلازين قصل نعطي وش هاجر زينا بدحري دما أنا بهاجر وزينا هنقصلينا حبايبي سينكم سمع دما sorry نحسنكم أيضا سارات أنتم سلام كم يتمسيز خبركم قطعتلتين لومي حامس عسران سلستن ميازي ساعة شعات مشز تدالو زينا وشتن وطان حيزنا لكم كارينا لنا كتقطعتلنا بخبر زعدن بيترس منقص عرسة زينا ኤርትራዊ ማሕበረኮማት ኣብ ስዊዘርላንድ ሽወደን ኣሜሪካን ቀጠርን ዝተፈላለዩ ንጥፈታት ኣካይዶም ቅነ ውዳቤታት ሃይማኖት ዞባ ደቡብ ኣብ ዑበል ንዞባ ዓረዛ ተኻይዱ ኣብ ንዞባ መንሱራ ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ወታዊ ውፅኢት ይርከበሎ ኣሜሪካ ንዘተ ሰላም ተበግሶ ከም ዘይብላ ፕሬዚደንት መስዑድ ፔዜሽኪያን ወቂሱ መንግስት ኒጀር ኣብ ሃገሩ ተዋፊረን ዝጸንሐ ኣስታት 3000 ዘይመንግስታውያን ውድባት ንጥፈታትን ከቋርጻ ወሲኑ ብሪጣንያን ፈረንሳን ኣብ ምውሓዝ ጸጥታ ዶባት ዘተኮረ ስምምዕ ተፈራሪመን ኤርትራዊ ማሕበረኮማት ኣብ ስዊዘርላንድ ሽወደን ኣሜሪካን ቀጠርን ዝተፈላለዩ ንጥፈታት ኣካይዶም ككابوتو زبصحنا حبريتا غازيتኛ አርሴማስ ሞረም በመልካዕ ጸብጻብ አዋሂዳቶላ ይስዓብ በዚህ መሰረት ኤርትራውያን ነበርት ባዝል ልጓኖ ሉዘርንን ጀነቫን ስዊዘርላንድ መደባት መኸተን ልምዓትን ምዕዋትን ተራኦምን አበርክቶምን ምዕዛዝን ዘዓለመ ህዝባዊ ሰሚናራት አካይዶም حلافي هزباون كوماون قديات أتو إسماعيل محمد نور أب إرترا بمتكر سمركوسا محبراوي أقلقلوتات نمسفحن قطباوي حارنت نمرقاقات زكاير زلو لمعاتاوي مدبات أب من نبابرو هزبي بحافشا أب روحو كبابيتات دما بفلاي فتيرون زلو مسترهو عامل كيتو سفيح مقلت هيبهم ودابة كندن مسرتن ناي كل مدباتنا يزبلا أتو إسماعيل أبوت أزنبرو زيغاتات أكال ناي تزتكبر كل انتناوي هاقراو مدبات نكخونو نغحاتو ما بريخو من حادنتو ماست إمامن أمحيالن مسفحن ودابتات أتو كيروم كسرحو بمزغخار بروجكت أحداريت بيت مرتاع غردت نمعوات نزقابر وابركتو موقيسوم تساتفت بوغنوم تصفوفن سلوطن قونسلاوي أقلقلوت نمرقاقاس تأتاتيو نزولو أقباب سرح بممقاس نزيادة أدمعنت قوسقواس كقبرلو تلابيوم إذا خمزين كله فتسام قديات إمباسي إرتراب هجرات اسكندنافيا أتو محمد علي محمد سعيدن حلافي قنصلا وقديات أتو يمانا أبران ننبرتي كتما أوميو سمين شودن نابز قبرو سمينار كان دا أتو كرو ودابيتات رابعي جنبار مدلال إرتراوي كوماتن محيال هجراو مدباتن كم زخونة بمقلات كلن ودابيتات بعتب كسر حلو أزخخيرام نساتو مسعيبهم قنصلاوي أقلقلوت نمهاب زتأتاتوا أقبابا سرارحا رؤي فتحام تيو كمزلو بمتكاس حاليفو زرع حسرتاتن بدهوتاتن نمكلال شماقل كتماتات نزقابرو زلوان متحققاز موقيسام
بخال وجن هاجرا وشماغل إيرتراويان أمريكاويان زوبا مأكلاي معرب حبرات منقسات أمريكا بعصرت شمونتي ميازيا عمتاوي وعلو أب كتما شيكاغو أكانيعوم أبتي كاب عصرت سلسة كتماتات زتوكلو أوالات زتساتفوا وعلا أبكد التشعن عسران حموشن زتسلاسلة ودباوي نتفتات بمقمقام وطن مدبا الصراح كل التشعن عسران شدشن بحر محنسات فتسام قدايات إمباسي إيرترا بأمريكا أتو برهان قبر هيوات سلسة تكبارات بوليتيكا والصراح هزبا وقنبار بزبلار استي سفيح تمرتهيبهم تساتف تأمو وداتا تكبار مدبا الصراح كل التشعن عسران شدشن أبت تمرتي مركز قبرك خون تمحتينام بزي كازي إرتراوين نبرت آدو حقطر كبرتاتنا درعنا بزبل تيما شمونت مقابيت أهقراو معالت دك أنستيو نتعلت بزنت بارغ معروق مسنادوتات تنبيلام بعصرت شوعات ميازيا بستخايدة تنبيل أمباسادر إرترا بقطراتو علي إبراهيمن عدنبر همادان نتاريخاوي ترادك أنستيو إرترا أم مسرح قال سننات سنت مخبار الأولاونتن هنتات هاقرن بحل مقلات كم تبقى لسامع عرنتا زرقا قصت أبز تفلاليت صلاتات زي سلاسل زلو مدبات نمعوات وفي أبركتو تكايد كمزلا قليتام جنفر همامة زوادو بعزوز تصادفو من سياتن تمارون استرائيلو كنا ودابيتات عبعوبلن وزوا عرزا كايدو بعسران كلتن ميازيا بستزازمة أستاذ سلسة شحنة برتم محدارات كوابي زبان دبري درس اللاسي غزا دنقر عد بالان عدي وسخن تصادفو قنا أب عصر تغلت مدباس تخفافل سبورتاوي بهلاون تمرتاون نتفتات بملكع وددر كم تخايدة قديتون حلفا همامة أبتنو زبا من سياماني الأمباساجر علاماتي مدب أب مونغو من سياتن تمهارون ليلا مفتار بملكع وددر أكالاون أمراون بقعات كتري متبع كومون زنبالي تاتم للاين ممعبالين كم زخوانا قليتون حلفا جنفر همامة زوادو باتو قرماي قبر بوغنون أقدا سنة نايتقنا بمتكاس بخلن تنون خعوات أبركتون زقبرا أكالات مسجينون أم حدار زوادو باتو هابتاب تسفاتينن أم حدار نزبع عرزا أتو رؤسهم كفل ماريامن ببوغنم منسيات بحدنتهم ستومات بسرحهم بلوصات كمون بهلاو كبرتاتهم زتلابسو نخونو همامتي نزقبر زلو تعاري بممغاس دغفناي كلهم أكالات كيف الليو تمحتينهم أبي موداتا أبتي أستاذ حادشين حمشتميتن منسياتن تمارون استساتفوا بملكع وددر استخايد مدبات بولكن بغانتان استعاوتو شلمات كعدلن كلهم من محدار كابي غزا دنقر قولل بمخان وانجا تشليما عبل كاب كتما مايدما أستاذ 30 كيلومتر رحيق يركب أبنو زبا منصرا أقول قدمة تمرتي بمسفع بقعة تمهارو كبن مبال زوسر زلو تبقصاتات أبي مسرح ممهارن مستمهارن وتاوت الوافة يروكم زلو نبرتن ممهران انقليتهم ممهران قدمة تمرتي بوغنن أقول قدمة تمرتي عبيتن بقعات قولعو والسانس لزخنة بعتو بيسرح لكم زلو بمتكاس حبرة تسبح فشا ولد دما بفلاي تخفيتن زلو عدل بقبوك تقوملو حساسيبان حلافة تمرتي أبتنو زبا ممهر محمد أحمد بوغنو أب عسرة من محدارات كوابي أب تكالات قدمة تمرتي استتصنبرو حمشتميتن 40 شوعاتن دكان سيزركبهم حدشحن كل تميتن 50 سلستن تمهارو كم زلو بمقلات عدم يوم قدمة تمرتي زاخل قلعو ناب مادة تمرتن مغرب أما حادر تكبابي مشارق تأكالات تسلو تسباتن ولدن ممهرانن كلاس تراك تصاوتو الزخاخيرون أب موداتا دمان كوناتات تمرتن تمهارون التكاتل حيل عمام قويمة أب تساتفن التمهارو ديسيبلين قربنا وتتمرتي بكراتن قناي والفتاتن ذاتو كورة زتابع سرعة السلاسل كم زلا بمتكاس أب قلب محدارات كوابي زر زلو تحت تساتفن التمهارو أب قدمة تمرتين ممحياش تا حيل عمام مس مشارق تا أكالاتن أم حادر تكوابين تواهيدا كتسرح تلابيون أب نوزبات سنة من سيات سيفيل سرحتينياتات منغستي أب مدبات المعات عزوز أبركوتو يقبرو كم زلو حلا في بيت صحبة همامتي أب نوزبا من سيم اللس قبراي حبيرو بعصر شمونت ميازيا مس عبالات ودابة من سيات سيفيل سرحتينياتات أب زقبرو ركب اتي ودابة أب زحالة سلسة عمتات أب بهلاوي سبورتاوي بوليتيكاون لمعاتاون مدايات زمسجن لتفتات كم زي السلاسة لقليتون أكايتين نايتي ودابة أب زغربو تبصاب أب منسيات زتوكورة غوسغواسن سلطناتاتن سبورتا وددرات حاجز نتصقمات وغنات ما تتاو نتفتات كومون كاب عامتاو كفليت محابر زتقالل نتفتات كم تعم بمقلات أبتي مسرح نزنبرة باللجان دخاماتن بزرزر عقيبهم صحفي قدف أبتي نوزباتو عبد الحميد اسماعيل بوغنو همامته منسيات توديبهم أبركتهم أب مدبات لمعات المحيال أب زنت فلو زلو مدرخ متحبار جنبار كم زي في اللي الرجاجيتون
ኣምባሓዳር ዞባ ተሰነ ኣቶ ስዩም ገብረ የሱስ ብግዲኡ ውዳበ መንእሰያት ሲቪል ሰራሕተኛታት መንግስቲ ኤርትራዊ ባህሊ ታሪኽን ክብርታትን ኣብ ሓድሽ ወለዶን ምስጋር ንዘካየዶ ንጥፈታት ብምስጋን ኣብ ቀጻሊ ብዝለዓለ ክስራሓሉ ተማሕጺኑ ኣብ መወዳእታ 11 ዝኣባላታ ሓዳስ ኣካይዲት ኣካል ተመሪጻ ኣኮሰ ጨንፈር ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ብምኽንያት ሓደ ግንቦት ዓለማዊ መዓልቲ ሰራሕተኛታት ኣብ ምሕያል ኣፍራይነት ዘተኮረ ዓውደ ዘተ ኣብ ከተማ ዓሰብ ኣካይዱ ኣብቲ ኣጋጣሚ ትርጉም ኣምር ኣፍራይነት መዐቀኒታት ኣፍራይነት ንምድንፋዕ ዝሕግዝ ረቋሒታት ከምኡውን ምስራፅ ባህሊ ዓያይነት ኣብ ቦታ ስራሕ ብዝብል ኣርእስታት መግለፂ ቀሪቡ ሓላፍቲ ጨንፈር ኣቶ ሑሴን ኻልድ ብወገኑ ተራ ማሕበር ሰራሕተኛታትን ኣስራሕትን ኣብ ምዕባይ ኣፍራይነት ኣብ ምዕቃንን ምሕያልን ዝረአ ብድሆታትን መፍትሒታቱን ተራ ምብሃል ኣብ ኣፍራይነት ከምኡውን ተጠቃምነት ቴክኖሎጂን ምድንፋዕ ኣፍራይነት ዝምልከት መብርሂ ሂቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ኣብ ሆስፒታል ዓሰብ ንዝርከባ ሓራሳት ናይ ናውቲ ፅሬት ደገፍ ገይረን ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት ኣሜሪካ ንዘተ ሰላም ንጹህ ተበግሶ ከም ዘይብላ ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜክሽያን ወቂሱ ፕሬዚደንት ትራምፕ ካብን ናብን ወደባት ኢራን ዝካየድ ምንቅስቃስ መራኽብ እናዓገተ ንሰላም ምጽውዑ ቁኑዕ ከም ዘይኮነ ዝጠቐሰ ፕሬዚደንት ፔዜክሽያን ዘተ ሰላም ቅድመ ኩነት ክህልዎ ከም ዘይግባእ ረዲዩ ብዘይካዚ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዘካየዶ ዘሎ ተደጋጋሚ ምፍራሕን ጸቕጥን ንዘተ ሰላም ዝዕንቅጽ ምዃኑ ዝሓበረ ፕሬዚደንት ፔዜክሽያን ኢራን ብጸቕጣ ኣሜሪካ ኣብ ዘተ ከም ዘይተኣቱ ደጊሙ ኣነጺሩ ብ11-12 ሚያዝያ ኣብ ፓኪስታን ዝተኻየደ ናይ ቀዳማይ እግሪ ርክብ ኣሜሪካን ኢራንን ብዘይስምዕ ከም ተዛዘማ ይርስዓን ብኻልእ ወገን ኢራን ብመጻወ ሆርሙዝ ክሓልፋ ንዝፈተና ክልተ ንግዳውያን መራኽብ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘእተወት ኣፍሊጣ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ዘውፀ መግለፂ እተን መራኽብ ብዘይፍቓድ ናብቲ መጻወ ብምእታወን ንሕጊ ባሕሪ ብተደጋጋሚ ብምጥሓሰንን ከም ተታሓዛ ብምሕባር ምዝራግ ፀጥታን ስርዓትን መጻወ ሆርሙዝ ዘይስገር ቀይሕ መስመር ምዃኑ ኣጠንቂቖም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰበስልጣን ምክልኻል ኣሜሪካ ብሰራዊት ኢራን ኣብ መጻወ ሆርሙዝ ተጻዊዱ ዘሎ ነተውክቲ ንምእላይ ክሳብ 6 ኣዋርሕ ክወስድ ከም ዝኽእል ንኣባላት ባይቶ ኣሜሪካ ኣብ ዝሃብዎ መብርሂ ገሊፆም ይኹን እምበር ነቲ ነተውክቲ ናይ ምእላይ ስርሒት ክጅመር ዝኽእል ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝካየድ ዘሎ ኩናት ምስ ዘብቅዕ ጥራይ ምዃኑ እቶም ሰበስልጣን ሓቢሮም ኣለዉ ኢራን ብርክት ዝበለ ዘመናዊ ነተውክቲ ኣብቲ መጻወ ከም ዘጻወደት እዮም ጸብጻባት ዝሕብሩ ስለዚ ሓባይቢ ከምዚ ክንሰምዖ ፀናሕና ኢና ዜና ውሽጢ ሃገር ንጹር እዩ መዓልታዊ ነጥፈታት እንታይ ዘሎ ውሽጢ ሃገር ክንሪአን ከለና ብኡ መሰረት ድማኒ እንታይ ሰላሰላሉ ንፈልጥ ዝጎደለን ነገር እንተዳሃልዩ እውን ከም ዜጋታት ኣብቲ ዝነጥፈሉ ማሕበራት ከዓኒ ንዝትየሉ ማለት እዩ ሞ ዓቕምና ነበርክተሉ ብዝኾነ ኮይኑ እቲ ናይ ሃገራዊ ዜና ከምዚ ክንሰምዖ ፀናሕና እዩ ኣሜሪካን ኢራንን ዘለዎም ኩነታት ናይ ብሓቂ ናብ ዝኸፍአ ጥርዚ ይኸይድ ኣሎ እየ ዝብል ኣነ ንሱ እዩ ከዓ ሓቂ ሓደ ብዓብዪ እውን ትራምፕን እቶም ንዕኡ ዝመስሉ ውሕዳት ሰዓብቱ እንተዘይኮይኑ ህዝቢ ኣሜሪካ እውን ነዚ ብመሰረቱ ኣይተቐበሎን ኣሎ ኩሉ እንዳማረረ እዩ ግን ኩሉ ግዜ ፀማም እዝኒ ዘለዎ ንህዝቡ ከማን ክሰምዕ ዘይከኣለን ህዝቢ ዓለም ክሰምዕ ከም ዘይክእል ኣሜሪካ ዝመፀ መራሒ ኩሉ ግዜ ህውከት ዝቀደመ ኩናት ዩክሬንን ሩስያን ኣቢሉ ንዓለም ኣብ ኩሉ ነገር እንታይ ከም ንኸውን ቁጠባን ገለን ገይሩ ማለት እዩ ሕጂ እውን ትራምፕ መፂኡ እውን ዘሰይም ዝገደደ ዝገብር ዘሎ ስለዚ ኢራን ድማ ትፅቡቕ ነገር በቃ ንሳያ ተሓቂ ኣሜሪካ ክተፈራርሕ ወላ ሓንቲ ዋጋ ዘለዎ ይኮነን ስምምዕ ንግበር ክትብል ከለካ እኮ ነቲ ትገብሮ ዘለካ ተጥሕሶ ዘለካ ጠጠው ክትብል ምስ ትኽእል ጥራይ እዩ ተዘይኮይኑ ግን እቲ ከሰማምዓካ ዝኽእል ነገራት ደው ዘየበልካስ እንተዘይገበርኪ ብክሳድ ክውፅዮ ዝዓይነቱ ንኢራን እንዳኣዘዝካ ኢራን ድማ እተን መራክብ ከምዛ ዝበለተን እያ ስነ ስርዓት ዘይብለን ተደጋጋሚ ተዳናው ክብላ መፅን ነቲ ዘሎ ኩነታት ግዛኣታ ስለ ዝኾነ ክትሕሉ ግዴታ እዩ ኣብ ሩስዩ ነቲ ነታውጊታት ከም ዝበሃል ዘሎ ኣሜሪካ ንኸውፅኡ ላዕሊ ታሕትን ዝብሉ ዝድልው ድማ መቸም ንርኢ ኣብ መወዳእታ ናይ ብሓቂ ዘጉህዩ ዓለም ብኡ መሰረት ኣብ ምንታይ ኩነታት ኣለና ናይ ቁጠባ ይኹን ኩሉ ነገር ብጣዕሚ ባዕሉ እቲ ህልቂት ናይ ሰባት እውን ቀሊል ኣይኮነን ዝጠፍእ ዘሎ ንእሽተይን ዓብን ሂወት እዩ ዝጠፍእ ዘሎ እንትኾነ ግን
أمودعتا كنرينا مالتي سلازي أنا أنت أزبل زي بسلام ودا زي كونسي أمودعتا من حيلو من تدخيمت أطوك بالخل تزي كوينس بزي تبلوز الله أمريكا أن أزاسك خونا يكلنيو بزوخانو خاينو جن كوناتات ناي إثيوبياون زسيم كوم يزالو إثيوبياون أمزون رياو زلنا أنا بحكي حزب إثيوبيا كل نجارو شرفي ناي تي واجاديو بزي واجا ناي نجارات ناي سبيزاتات كم زحسرة بقى كل قربات كم زلو أب قصري أب نتاي زبحل يزارب أبي تي كوناتات ناي إثيوبيا زلو أما أكل نحرق خاوجن حكي سيكونن مالتي سلازي مچم بتخوينو كلاتهم بعلم زولعوه أمريكا إسرائيل كالوتن كلهم بعد الإمارات زولعوه كربيت شرطوه أمود أتا كله نتقاصل انت يقونا له نوري لنا تناي السودان دمات مالونا بقله استاير ببنيره دارغا نتي بوتاتات نابولو يم زخود زلو نتعوت يم زخود زلو أمود أتا كلهم فلاي نا إثيوبياكو مود أتا بعبي وانتي ناي حوحات نابتي نور زنبرا ناي قدما سرارحهم كملسو مدلايمون عبي شاغلو سلازخونه عبي كل ነገር ናትሓንቀ ጽምዶውን بعبيو ጽምዶ አምጺዎ ዘሎ ጽምዶ ዝገብሮ ዘለውን ቀሊል ነገር ስለዘይኮነ ክንሪና ማለትዩ ስለዚ ምቕናይ ጥራይ ንኩሉ ንምርኣዩ እሞ ብሓፈሻ እንታይ ክብል ደሊ ካብኡ ቀፂለ ምናልባት እስኪ ሕፅር ዝበላ ናብ ናይ ስታይና ክንከይድ እስኪ ኣብዚኣ ትማሊ ምናልባት እዘን ንሪአን ዘለና ክልተ መንእሰያት ትማሊ أسمرتن فيبرن تزي تجاجي كذا أبناء ولا جبريل voice of integrity بزعبة ثيرابي بزعبة أبسترابيتا أب قلعود زقات استفعالات أجماعات مو كم يجركا كان خنو كم تخيل أنتي أو بتمرقان ساعتين زجبرو زلوا خافتم القرآن تفتات زنت فوق أب أمريكا إن بحس الزبالة مجلس هيبان زلوا أب عبيو كيدنا أفتناي تولد حونا تسمعنا يوم صبغنا جريز طغمنا عايزي ناي بحكي سأن قام أنا بيك خيري أنا ممكن حتى تين دابلنا لا تشكرنا أب جزانا حزنا يوس قلنا بالبزح أجمعات علومه كم زين من أسيات كم زلوا أب نوصوك في حجرات نقمة قالوا سلزلوا سب على المياون كم زلوا فليتنا سلامنتاي كيدون غناون قلطفنا هيوتنا خنقلي هيوت بصوتنا حواتنا قبابينا زلوا وسط بيتسبناون كم نخلين بزح مجلس يستاجرن دلوامو وخيدنا نسمعيو حبايبي من البات زياون سيمافرو أب هاجرنا بزح حلفة ون سنة بباوي سوا شكر ون استاجرنا نيرو وعم حدا جزي ون مساعات وكبرهم عباسلا سون أبا كندي زخنا سيمافروتات أبستفعل لي بوتاتات نعي أسمرات بيلن كم زلوا تخيلن كم زلوا تدسجر دما بقصرتات مخانو صبقون حاجز نتي سب كاب حدقاتات نمقطابون صبقو استايكلو خمس خلون يعليلنا نيرنا حبايبي مرأي صبقيتي زلو أبستاي زون حدا خافتي محبراوي فتحي ومحبراوي نطفتات أب معلتاوي زينا ونسمعينا زون كل جزء أحمد دهنا حونا كبوست زجبرو يتزي تزعنوا قطبة من بربا محبراوي فتحي من قاسن نمصا ناصنت كاب استخايده قالسي عبي قالسيو حزب ኤርትራ ዝሓሸ መጻኢ ንምህናጽ ዝካየድ ቃልስና ገና ሙሉእ ዘይተዛዘመ እኳ እንትኾነ ኣብ መንጎ ከተማን ገጠርን ዘሎ ናይ ምዕባለ ጋግን ንምጽባብ ግን ክሳብ ክንደይ ይሰርሕ ከም ዘሎ ኣብ ነፍሲ ወከፍ ገጠራት ማይ ዝስተ ጽሩይ ማይ ሕክምና ብዙሕ ነገር ንሪኢና ቤት ትምህርቲ ብፍላይቲ ኣገዳሲ ዝበሃል ብፍላይ ካብቲ ጫፍ ገጠራት ዘለዉ ኣብ መጓሰን ኣብ ሕርሻን ዝነበሩ እውን ኣብ ሓደ ቦታ ተጠርኒፎም ማእከላይ ቦታ ከምዚ ዝሓለፈ እውን ንሪኦ ነርና ኣብ ናይ በዓል ኣዶባሓ ኣብ ሓደ ቤት ትምህርቲ ዝምገብሉ ስታይን ገይሮም ከማን ነቶም ቆልዑ መፅኦም ክመሃሩ ከም ዘለዎም ኣብ ኩሉ ቦታታት ይግበር ከም ዘሎ ብዓቅምቲ መንግስቲ ህዝብን ሰራዊትን እንታይ ይገብር ከም ዘሎ ሓደ ካብቲ ነፀብራቅ ማለት እዩ እውን ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ስለዚ ፅቡቅ ነገር እዩ ከምዚ ጌርካ ፖስት ክትብሎም ከለካ ዝረኣኻዮ ዘሎ ፅቡቅ ነገር እዩ እሞ እስከዚኣ ከዓ ምናልባት እቲ ድምፂ ናይ ሙዚቃ ስለዝኾነ ስለዚ እዚ ሓባይቢ ዘሎ ሽሻ እዩ ምክንያቱ እቲ
ጥብዝ በለት ማይ እዚ ኩሉ ዲጋታት ዝስራሕ ዘሎ እንታይ ከዓብስዩ ማይ እንታይ ሞንተ ተዋሃለለ እንታይ ሞንተ ተኣከበ ማይ ጥራይ እንተገበርካ ንብል እንዲና ይበሃል እዩ ዘይበሃል ኣይኮነን ማይ ሲ ፈውሱ ኩሉ እዩ ማይ እንተሎ ኩሉ ኣሎ ማይ ሲ ወዲ ሰብሲ እቲ 3 ርብዒ ኣብ ሂወትና ዝጠቕመና ማይ እዩ ስለዚ መን ዘፍረዮ ተልካ ማይ እዩ ከምዚ ኣብ ኩሉ ንሪኦ ወላ ትማል እውን ኣብ ዜና ንሰምዖ ነበርና ኣብ ከርከበት ነቲ ናይ ነዊሕ ዓመታት ዝሽገሩ ዝነበሩ ምክንያቱ ንእግዚኣብሔር ብፈጣሪ ዝመፅእ ማይ ሲ ሓደ ግዜ ፅቡቅ ክራማት ክኸውን ሓደ ግዜ ጀሚሩ የቋርፅ ሓደ ግዜ ኣተክልቲ ይኹለፍ ብዙሕ ነገራት እዩ ኩሉ ግዜ ኣብ ኢድ ፈጣሪ እዩ እንተ ደኣኒ ንስኻ ዲጋታትካ ጌርካ ሓፅብታትካ ጌርካ ማይ ከዝዲንካ ፀኒሕካ ግን ኩሉ ግዜ ኣብ ወቅቱ ጀራዲን ክትገብር ትኽእል ኣብ ወቅቱ ሓሪስካ ክትእቱ ስለትኽእል ሓደ ትማሊ ኣብ ዜና ናይ ከርከበት ንሰምዕ ነርና ስጋብ ክንደይ ናይ ዲጋ ናይ ከርከበት ሓፅቢ ተሰሪሑ ዘሎ ሲ ክሳብ ክንደይ ነቲ ህዝቢ ምስትርሆት ገይሩሉ ከም ዘሎ እዩ ስለዚ ከርከበት ክንብል ከለና ኣብ ኩሉ ዞባታት እውን ኣብ ቦቱ ዘሎ እዩ እሞ እዚ ከኣቲ ፍርያት ጥብ ዝበለት ማይ ናብ ዲጋ ጥብ ዝበለት ማይ ናብ ቁም ነገር ይውዕል ከም ዘሎ ናይ ብሓቂ ደስ ዝብል እዩ ኣብ ዝሓለፈ ዝነበረ ዕዳጋታት ናይ ኣውደ ዓመታት ናይ ዒድን እውን ፅቡቅ ምርግጋእ ናይ ዕዳጋ ኮይኑ ከም ዝነበረ እውን ንዝክር ኢና ሓባይቢ ስለዚ ቀሊል ነገር ኣይኮነን ክብሪ ይሰማዓዮም ነቶም ናይ ብሓቂ ለይትን መዓልትን ከይደቅሱ ብርሃፅን ብኩሉ ነገር ነዚ ሃገር እዚኣ ዘበርክቱ ዘለዉ መንእሰያት ዓበይትን ንኣሽቱን ገዳይም ተጋደልትን ብሓቂ ክምስገኑ ይግብኦም ብሓፈሻ ንህዝቢ ኤርትራ ምስጋና ይግቦ እዩ ሓባይቢ ኣብዚ ምናልባት ከምዚ ንሪኦ ዘለና እቲ ኩነታት ናይ ሕወሓት ኣብ ዝሓለፈ ከም ዝረኣናዮ ነቲ ናይ ውዕል ፕሮቴርያ ትርጉም ከም ዘይብሉ ሪኦም ነቲ ናይ ምፅናሕ ናይ ወዲ ወረደ ንጌታቸው ተኪእካ እውን ፋይዳ ዘይብሉ ብጀካ ናይ መምልላስ ናይ ርእዩ ንስምዑኒ ረእዩለይ ተዘይኮይኑ ቁም ነገር ክገብረሉ ንህዝቢ ትግራይ ስለ ዘይተረኣየ ባዕላቶም ከምቲ ዝነበርዎ ተመሊሶም ህዝቦም ከመሓድሩ ኩነታት ህዝቦም ክሪኡ ከም ዘለዎም ተመዛበለ ህዝቦም እውን ናብ ቦትኡ ክመልሱ ከም ዘለዎም ኣብ ዝብል ውሳነ በፂሖም ኣብ ነብሲ ወከፍ ዘለዉ ወረዳታት እውን ኣብ ዝሓለፈ እውን ናይ ራያ ዲና ገለ ንርኢ ነርና ንሳቶም እውን ዳግማይ ነቲ ዝነበረ ምሕደራ መሊሶም ክዛተይሉ ከም ዘለዎም ብዛዕባ ህዝቦም እውን ዝብል ኣንቢብና ነርና እዚኦም እውን ከምኡ እዮም ኩሉ ግዜ እቲ ፅቡቅ ነገር እዩ ምስቲ ዝኸይድ ዘሎ ናይ ፅምዶ እውን ንዓና ፅቡቅ ክስታይ ክኾነና ይኽእል እዩ ኢለ ይሓስብ እያ ብፍላይ ነቲ ህዝቢ ልዕሊ ኩሉ ዝኾነ ነገር ትገብሮ ረብሓ ወይ ረህዋሲ ንህዝቢ ስለ ዝኾነ ዝውክል ስለዚ ህዝቢ ትግራይ እንተደኣኒ በቲ ዘለዎ ኩነታት እንተደኣ ክቐስን ክኢሉ ከዓ ንዓና እውን ፅቡቅ እዩ ከም ጎረቤት ኩሉ ግዜ እቲ ዘይምቕሳን ናይ ህዝብታት ህዝቢ ሱዳን ንበሎ ህዝቢ ኢትዮጵያ ንበሎ እዩ ንዓና ንኩሉ ረማሚስና ዘሎ እሞ ስለዚ ብዓብዩ ግን እንታይ እየ ዝብል ኣነ እቲ ኩነታት ናይ ኤርትራ ብዓብይ ንሪኦ ኣለና እቲ ዝግበር ዘሎ ዲፕሎማሲታት ኣብ ዝሓለፈ ኣቶ ሓጎስ ገብሪ ሂወት ምስና ኣብ ግብፂ ከይዱ ዝገብሮ ዝነበረ ስምምዓት ከምኡ ምስ ስዑድያ ብዙሕ ነገር ንርኢ ኣለና መቸምቲ ለውጥታት እቲ ዝግበር ዘሎ ስምምዓት ብወገን ኤርትራ እዚ ንኤርትራ እንታይ ከም ፀላ ይኽእል እንተዳ ኢልካ ብዓብዩ ነቲ ናይ ኣሜሪካ ንነዊሕ ዓመታት ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበራ ጠመተን እገዳን ካልእን እውን ሎሚ ከምዘይዋፅእ ፈሊጣ ጠመታኣ እቲ መስሕብ ናይ ኩሉ ኮይና መርኣያ ናይ ኩሉን ኣፍሪቃ ኮይና ትብል ስለ ዘላ ንዓና ፅቡቅ ስታይ ክኾነና ኢለ ዝሓስብ ኣነ ከምኡ ይምነ ክኸውን ይኸዓ ብወገን ኢትዮጵያውያን እውን ናይ ብሓቂ በዚ ጀሚሮሞ ዘለዉ ፅምዶ ናይ ብሓቂ እንድሕር ደኣ ፀኒዖም ኣብ መትከሎም ኣቢሎም ደልዲሎም እንተደኣ ከይዶም እውን ኩሉ ግዜ ከም ጎረባብቲ እናተመላላእካ እናተሓጋገዝካ ክትከይድ ባህርያዊ ስለዝኾነ ፅቡቅ ነገር እዩ ነዚ ዝመፅእ ዘሎ ድማ ብከምዚ ገይሮም ክብድህዎ ተዘይክኢሎም እንተደኣ ነቲ ኣብ መሬቶምን ኣብ ህዝቦምን ዝዕገርግር ዘሎ ዝዕንድር ዘሎ እንተደኣ ቦታ ሂቦሞም ንባዕላ ኢማራትን ካልእን ድማ ካልእ ሽግር ክኸውን እዩ ማለት እዩ ብዝኾነ ኮይኑ ግን እቲ ከምኡ ምግባሮም ናብቲ ዝነበረ ንቡር ክመልስዎም ምፍታኖም ግን ፅቡቅ ንዕኦም ብዓብዩ ንዓና እውን ምስ ኩነታት ናይ ፅምዶ እውን ፅቡቅ ኮይኑ ስማዓኒ እስከ መወዳእታ ከዓ ኢትዮጵያ ዘላቶ ኩነታት ከዓ ቴዲ አፍሮ በጣም ነው እኮ የሚጠሉት ሊገሉት እኮ ነው የሚፈልጉት 17 መርፌ ያለ ብለው ውሏቸው አዳራቸው በሙሉ ቴዲ አፍሮ ሆነ። ኧረ ትልቅ ነገር አለ። የትግራይ እናቶች እያለቀሱ ነው። ያኔ ምን ተብዬ ነበር ግን ብዙኾነ ዝዓዝዮም ብዙሕ ምስማዕ የድልየና እንዲ ብሓፈሻ ግን ከምኡዮም በቃ ከም ንፋሒቶ ክቀያየሩ ሕጂ ድማኒ ትዶ ኤርምያስ ከዓኒ ኤርምያስ ለገሰ ከዓ ኣይ ቁኑዕ ኮይኑ ብልዕሊ ህዝቢ ትግራይ ሲ መቸም ብዙሕ ስታይ ኣይኮነን ግን ከምኡ እዩ ካብ ምህትፍታፍ ገዲፍኩም ህዝብኩም ኣድሕኑ ቴዲ ከም ዝኾይኑ ዶ ከም ዝተበለ ዶ ኣነ እንዴት ማለ ከም ዝብል ዝነይረ ንዓይ ዘይሰማዕኩም ንዓይ ገዲፍኩም ስንክስቱ ከም ዝትብለሉኩም ሃለው ኣብ መወዳእታ ግን
أتتصقعكم وزلكم هذاش دش كل كله حيزكم كم وحج نقدميكم مركف مخانو طرايو أما ودعتا ويكاني أنت إنكم تحنوا عليكم كم منقصتك خير مخاني ما بزخانة يا حبايبي عايز يوم تكون حافشة وزلو كسين مقبارة زي كوينو أما ودعتا انتهي كولي دلي نايلو ما أنت دنبره قالن إشتي نجار بفلايتي مشتهجرن زينا وصعن زلو كنتات عالمنا انتهي مسلون أبيلك خون خل سلازي بعبيو يا من البعض مش هتكون تطعمني أبقى فندي ميديا لايف ساعة شومنت فرقنا بلاي أتي خوني خطاتلو بحفش أجن أنت زي أتخوجن كم كنتاتو تي هو سلازوخان حبايبي كم قدمكم تي كم تسأكم كله في يوتيوب لك كم بلايف زلقو كوينكم ريهم سمعكم أنا بقال أنا خبات صح لايك شير مقبار بعبيو دما أفتبوتا أنا ريتو هنات زوخانة نقفيتا هنات زوخانة خطأمتو إتي تبغ زوخانة بانديرا ناي هاجرنا لبي فيوري انت يصرح كم زلو تي كستايسي تي channelسي السيو تملكت يمو سلازي نتي الجوريزم متان كحجزنا نقولنا تصبغ نجار يمو ومقبرون دابلكو أبشر مقبارك أي تحمق وحبايبي دقيمة سلازي كبرون مقوس إن هزب إيرترا كم قلنا حلتات مكرها الإيرترا زل على ما قور مقوس سماعتاتنا عاوت نحفاش